السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں امیر عبداللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جباری پرینک آفیشل۔ ساݙے بہت ہی پیارے بھرا ملک مہار، اوندی طبیعت خراب ہے، اساں اس کول ویندے پئے پچھݨ۔ سارے ویندے پئے ہیں جیڑھے میری ٹیم والے نے، اساں ویندے پئے سے ملک بھائی کول، اوندی طبیعت تھوڑی جہی ابسنٹ ہے تے جیویں تساں ݙیہدے پئے وے، اڄ اساں انشاءاللہ ویڈیو بݨائی ہے کافی ساری اچھی، اس توں بعد اساں نا ہݨ ونڄݨا ہے ملک کول۔ ہاں یار، تساں وی دعا کریں ملک واسطے، ساݙا دوست ہے، حق بݨدا ہے۔ انشاءاللہ۔ یار، طبیعت تھوڑی اپسیٹ ہے تے دعا کریں اوندے واسطے، اللہ پاک اوکوں صحت ݙے ݙے انشاءاللہ۔ اساں اپݨے پیارے بھرا ملک مہار کوں پچھݨی کیتی ہے، سارے بھائی، جبار بھائی۔ جی جی، الحمدللہ، کر چھوڑے، طبیعت اڳے نالوں کافی ساری بہتر آئی ہݨ۔ تے کٹھے آ سارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دوائی وی گھندے پئن تے انشاءاللہ ہݨ بہتر تھی ڳئے ہن اللہ دے حکم نال۔ ساں نال انشاءاللہ 10 وڄے the time رکھاں نے، 10 وڄے کرے کم آݨا ہے، اس انشاءاللہ میں جباری کول چکر لیساں، ضرور آساں اللہ۔ تے جیویں تساں ݙیہدے پئے فیس بک تے کافی سارا مسئلہ آندا پیا ہے۔ مطلب کہیں کہیں لوگاں کول فیس بک نہیں چلدی پئی، جیویں واٹس ایپ نہیں چلدی پئی، حال پتہ نہیں کیڑھی، کہ پورے پاکستان وچ مسئلہ آندا پیا ہے۔ اس واسطے ویڈیو تھوڑی گھٹ لیندے پئے ہیں، مجبوراً جو جیڑھی ویڈیو دی ویوز the average ہوندی ہے نا، او نہیں آندی پئی اصل۔ تے جیڑھی وجہ توں ویوز نہیں آندے پئے، مطلب ساݙی ویڈیو تے ایوریج نہیں آندی پئی اڳے والی نا، تاں ہماری ویڈیو شوٹنگ کریندے پئے لیکن اپلوڈ کونے کریندے پئے۔ انشاءاللہ ہک ادھ ݙیہاڑ تائیں، ݙو تائیں، ترے تائیں، جیویں مسئلہ حل تھیندا ہے سوشل میڈیا دا، فیس بک صحیح چلدی ہے، یوٹیوب صحیح چلدا ہے، ٹک ٹاک چلدی ہے، ہر شے، واٹس ایپ، تاں وت انشاءاللہ ویڈیو دا سلسلہ اوویں یار ریگولر شروع تھی ویسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور آسوں ویڈیو سامݨے تے تہاݙے واسطے نویں توں نویں انشاءاللہ البم گھن کے آندے پئے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے، ملدے ہیں اڳلی ویڈیو۔ کمنٹ تے۔ اللہ حافظ۔